فرمائے، جݙاں بیت المقدس اچ مٹھا محمد نبییں کوں نماز پیا پڑھیندا ہا، ایہو موسیٰ کلیم حضور دے پچھوں نماز پیا ݙتیندا ہا۔ یا رسول اللہ، سئیں تہاں تاں اڳوں ہاوے، موسیٰ علیہ السلام پچھوں آن کھڑے، تہاکوں کیویں پتہ لڳے جو موسیٰ نبی وی آیا کھڑے؟ سوال کرݨ والے کریندن نا سئیں، جو نبی سئیں تاں کھڑے ہن اڳوں، موسیٰ علیہ السلام آن کھڑے پچھوں، اے پچھوں جیڑھا آن کھڑے ہوندا کیا پتہ محبوب کوں؟ لیکن خدا دی قسم، توں تاں نبیاں دی سوچ اچ ہئیں، میݙے آقا کوں تاں اپݨے غلامیں دا وی پتہ ہے۔ فرمائے، ہک موقع میݙے مدنی نماز پڑھائی ہے، پچھلی صف وچ ہک صحابی کنوں نماز وچ غلطی تھئی ہے۔ جݙاں مدنی نماز دی سلام ولئیے، فرمائے نگاہ ہوں دیوانے تے پئی اے۔ فرمائے، آ وے دیوانہ، کیا کھڑ کریندو میں محمد دے پچھوں؟ وے تہاں سمجھے وے چھڑا میں اڳوں ݙیہداں، میکوں اللہ دی قسم اے، جیویں اڳوں ݙیہداں، اونویں پچھوں وی ݙیہداں۔ حالانکہ اکھیں والا جیڑھا، او سامھے تاں تکیندے، کنڈ پچھوں ݙیکھݨ کنوں مجبور تھی ویندے، لیکن اے سرکار دی شان ہے، سرکار دی حدیث ہے۔ حضور فرمیندن، واللہ ما یخفی علی رکوعکم ولا خشوعکم۔ او میݙے غلامو، میکوں اللہ دی قسم ہے، تہاݙا رکوع وی میں کنوں لکیا ہویا کائنی، تہاݙا خشوع وی میں محمد کنوں لکیا ہویا کائنی۔ مسلمانو، رکوع تاں ہر کوئی تکیندے، جیڑھا بندہ اللہ اکبر کر تے جھک ویندے، سبحان ربی العظیم ونڄ اکھیندے، ہر کوئی اوندا رکوع تکیندے۔ تے خشوع سݙیندن دل دے خیال کوں۔ سرکار فرمیندن، رکوع وی لکیا ہویا کائنی، خشوع وی لکیا ہویا کائنی۔ سئیں خشوع کیا؟ فرمائے، ہݨ جیویں ہک بندہ ہے جیڑھا رب دی رضا دی خاطر پندھ کریندے، رب دی رضا دی خاطر ونڄ تے جمعہ دی نماز ادا کریندے، تے ٻیا آہدے یار ونڄاں پیا، نہ تاں لوک شرمیسن، وے نامرادا سارے جمعہ تے ہن، توں ٻاہروں ٻیٹھا رہ وئے، اللہ دے گھر اچ نہیں آیا۔ فرمائے، او جہان دی خاطر آئے، ٻیا رب رحمان دی خاطر آئے۔ میں محمد کوں پتہ ہے جو جہان دی خاطر کون ہے، رب رحمان دی خاطر کون ہے۔ وے سنیو، جیں کنوں اللہ سئیں دل دا حال نہیں لکا سڳدا، ٻی کیڑھی شے لکا سڳدا؟